محترم خیلی کارسازی سلامتیتون خوب. بالان علیکم سلام و رحمت الله. شیرنر گرمیت که بیو بسم الله. یه سوال داشتم آلماز. آلماز بیو. آلماز شما هیز دارین خیلی؟ بله. هیز ده باید آدم مثل کنی هیئت تشکیل کنی مثل قبول کنی. بله. شیبه ما زنگ میزنیم نه مثل قبول نمیکنیم اون. چی خواهیم؟ یک هفته پیش. در کجا زنگ زده برادر عزیز؟ من پیشنهاد از زنگا جواب میدیم. میگه در نوشته ها انسان ها زیادن که در تلگرام یا که در واتساپ زیاد زنگ میزنن. تلگرام درجه. تو بنویس که من فلان انسانم. یا دو تا خیلی علامه سوال بنویس بالا برویا من ببینم یا بنویسم یا زنگ بزنم. جمع شیم که برای گپ زدن نمیشه. برادر عزیز اگه جمع بشه من نگاه کن جمع بشه. من گفته سودم که برنامه دارم بیاید این رقمای تلفنم زنگ بزنید. من چور بزنم ببینم باور کرد دیگه توز جای گپ زدن نیست. اگه الماز دقیقه برادر عزیز بخشش باشه مهم همو هدف تا مقصد تا بنویس پارتو در شخصی برادر الماز. زنگ زدیم اکا جان شاید گپ نزدیم قدیم. اکا من 20 کسو قد گپ نمیزنم آشکارت میگم. من یک روز بعد همین کار برلین برادر عزیز اما کیم پیداش جای زنگ میزنه ما گوش میکنم اول میستم میگم اما کیتم خیس میبره و سمیوره کیا که در جای آوازش کارو برم یک نقلش صحبت میکنه گشتم گفتم که برادری اما کی تقوی خش تباری یک مدت با مثل ما و رجیان خود وره اما کی برای همین رحمان و فق بوتی نازنه تو پرتوفتی مرا گرفتی کنه که مرا یک قسم همه یک قشر مردم نپرتوفت خپی در برش گرفت مای برادر حالا من قطعا برادر زنده شم خدوز با تلفن ما در مال اینترس خدون یابونت باشه من قطعا مردم یک کاربر میبینم بفهم برادر عزیز بنویس اکا گوش کن اکا مطلب بگم تا همیشه خویسوس اکا منظور تا اکا هدف تا خوش کر بنویس حتما یا الماز یا ما در تماس میمونیم اگه بیا دوره برادر عزیز گفتن بیا بسم الله ببین که 86 حضور پاسپیچ دارم دیگه برنامه اپیل میکنه 300 نفر زیاد 300 نفر میره الماز برادر را بکی پیشروی 4000 داره تو یکین 2-3000 را میداره بارم قبول کنیم پاک برادر عزیز دایرا شهید این برادرش در زندانه شوخیای در دست فرعون اسیر ای برادر مبارزه بوده یک دقیقه در تلگرام شما نوشتگی گپ زدگی اکا الماز تلگرام به چه دقیقه کورکای سفید داری اگه نه کورکای سفید نداشته باشی یک از کورکای سفید داره هم نوشته بیا شیرینر 100% در شخصی بای خیلی پیدا که اکا برو دیگه برادر را دعوت که الماز شی تمام بینیس هدفش میفهمونه میبرویم سی وزده قدش انشاءالله بیا تقوی زنده باشی تقوی بیا اکا تقوی دبایت که بیا بسم الله باور که این مردم وای دارن چون کسل دارن میدروین یک از گپ زاسه میبروین میرون برادر جمشید جون میگم خداحافظی کنیم بچه خیش یا نفر دیگه قبول کنه باشه خیلی خدای یابانی همه دگن چو کنیم اکادمی بری اکا الماز همون یک کس نیست آخی یک کس زنگ تلفنی بود من گفتم تلفن قبول نمینه برای آواز بیزید میوه چهره اشکار نیست اگه تا نیست آخی اینجا 1000 و چند آدم هست یک آدمی با چهره پیدا نشید که برای بگه که درباره همین موضوع امروزه ما صحبت کنه بگه که رحمانوف دیکتاتور نیست من میگم که رحمانوف دیکتاتور فقط دلیل آورده است فرمای بوغالتروش معلموش ژورنالیستوش راگزاروش دورنیکوش اکا نرکمانوش تاکسیوش ای بچه یک وقت در منبر موجی را تکه میکدین دی تختون گرین میفتین سوپرمن اکا بایرقو در پیشتون چی جنوب تونه گیجو شدین ما شما را میگیم که هیچ جا نبرین که تبلیغات ما را میبرین برعکس مردم خودتون طرفدار شما شوخی بازی میفهمین خب همین گپا را گفتیم با ارزو دلیلش بود ایدی به گشت گفت
گوری مایرنبی همون کلمه بسوزشه که مسوزشه که بسوزش مون نگفت ها این چیزی که ریالی در ان بین مردم نشون داشتید خودش با زبان خودش با زبان جناب ملسمت مفوچومت همه خطوزایی که بازم میگم یک گپی شما سبب میشه که شما مخالف تبلیغات میبرین خوبش گمشه نه جای پلاشتکه در ندروین درمانین بیین تو آخیره بشپین نمیدروین که ما حالا زیدی پدرتان اونو قدرتی که تدارکیم جو دملو و دو کشتگیم برادرها ترسیده نیویر نباینی اما یا قسم مافیا بود بچه های بسیار خوبان بهترین برادران بریزن برادر اکا الماز در که جای میدانتون بانون با فامیلت همین خیلی همین الماز جگر تا میگرفتی و همین خیلی وقتی که الماز در استریم برومد اکای دوداری خشرو دیدمت سنجیدمت فهمیدمت در برین برادر دایی سنگر چو کدی هوی خوردی پاپاتسانسکی ایراد شوخی بازی خنده قطینه گریه کدام رای آمدی سریوز نبیو یا جا مکشد رحمانو یا زندان میشین رنگ مک جو موجیر در بدر غریب نمیگردی یا با سری بالان میره ظلم سرنگون میکنی کامیرا قبول کردی اکای الماز الماز برادر کدومی قبول کردی چی پای گیرون که میکروفون تا بیو سلام علیکم فرخور بفرمو با پیش کدام سو سنی توجیکستان تمام بیا بریم اخی پاپاتسانسکی اکای جامشید ای دیگه هیچ نگه شما را رکلام میکنه همون ناوش نویدیم روی همون درومدی بخدا یاردم کنید به کاکا با یو مورد ما وقت مونا میرسه بگذارم بمونن برادر کدام برادر مبارزه همون را نشون داد براشون گپ زنن ما این پلشاتور برادران گیرومی خدر و یا به پول شما را رکلام میکنن پناهتون با خدا اکا الماس خدا حافظی کنیم برادر عزیز با پیش خدا دیگه ابان جمشید جونم یه حیلش که منم با وقت یک بار دیگه هر کسی که مورد جای بینین تشکر زیاد همه خیلی که اومدین همو جام خوش اومدین همه خیلی هم کوز ما خدا همه هم خوش اومدین سلامتی و سربلندی برای تمام همو نمو چوجاکاتون مایدم کاوگوتون هم کودکاتون هم تفلکاتون همو خوارکایی که امروز دودرکا برادرها مهاجرین دسته کودکیتون اونجا و کاو نوزن نگرفته با در برش باشی خدا لعنت کنه رحمان و با تلفن میبینی با اوی دیده گپ میزنی مهاجرت نو کودکاتون کلان شده سای میخواین که در آغوشتون داشته باشین نه که نیست اون راهی که شما باید برین نزدیک به همسر و فرزند و پدر مادر یک راه یک گونه راه این سرنگونی هم رژیم رحمان و فای بعدا آسودگی ما و شما برادر عزیز وطن و دین و ملت و فرهنگ دیگه برادر عزیز میگریزی بجا شخته با خو میگیری کنیم بیل آخر تمام همین توجیکای گرینه که دتای پوتون ماشین خیلی پاپاتسانس شوکوتون که فرقش نمیدونید دیگه این میگردین این میدان میوین دیگه شما رو ندارین اینا سلام علیکم و رحمت الله و برکاته برادر عزیز امیدوارم خوب باشید بفرما شیرین رو بابای کشان سلام عرض ادب دارم خدمت شما خدمت المازیان عزیز تشکر اکای جنبستی کرده من فهمیدم که دیگه وقت شما دیگه به پایان رسید جنبستی کرده منتها یار زنده صحبت باقی است دیگه در آمدن خود دیگه صحبت ها خسته شده ما صحبت ها داشتیم لیکن دیگه صحبت کشان نشد دیگه موافق باشه سربلند باشه دیگه نمین گپ تشکر گفتم دیگه خسته نشه دیگه هستیم دیگه مصروف بودن در چیز بودیم دیگه الماز او خط اینترنت درست نبود در مسافرت بودیم فهمیدی اما اینجا یک آدم آخرونه کراسافچیک همین قبول منیم بعد خداحافظی شبا بوخنامه کنی بلد در اومدی از این بومورا نشون نیسته تیزه دیگه علیو سلام علیکم و علیکم السلام داسته اکه الماس اکه جمشید سلام علیکم با کلی مبارزون اینامی بچه های غریب همه را یک بار دیگه سلام خدمون همه رسانه اکه جان بخشش نوی موضوع نویستگی اکه جان دستریم نوی موضوعات نتونستم اسپیچ نکردم که بمونم ما میخوایم اکه جان رحمان سرنگون کنیم اکه جان دولت
давлат озод шавад, халқи Тоҷикистон ҳама битонад аз рӯи конститутсия амал карда акаҷон барқ арзон шавад дар Тоҷикистон, нархи навои бозор акаҷон, шароити мардум ҳама и яри шаки биромада ӯзай Москва и дигилай ки акаҷон риш 1 метр 30 ақорат карда зани гудаки мардума зани амира мардум фалон кина ки мардум ақорат дора акаҷон таъқир накун бародари азиз ба зани ӯ. Зани ягон бародари мо ё шуморо хоҳар шавад. кӯдакои мардум ака ҷамшед ақорат мекуна айрӯи имон ҳамин чиз айрӯи инсофа ягон кори и ака на айрӯи имоне на айрӯи инсоният. Бародарои азиз, шумо роҳтона бигирем бин. И кас агар ки ба ҳамин рӯ барӯ як мухолиф ё мубориз бия, ин наметона исогари карда, ин худаш медона. Агар ки дар муқобили тиёгине бародар кошоне ки дар баробари дар муқобили бародар Алмаз ё дар муқобили ма гап безад, метони суолат омадааст чишта суҳбат ка гап зада. Барои чӣ ба зану фарзанд як кас расидан и ғайри имконе ки ту дар и шабакаҳои иҷтимоӣ наздик ба ӯ шида битонӣ. Автоматически медонӣ ки ту аллакай сар тахурди душмани хита сохтӣ. Амашмоили Ҷамшед як кас дар комментария нависад ки қанд туна бизане ватандӯсто ба пеш. ҳамина фақат набарот нависта. ака аллоҳ ҳамата сабр бита саломатӣ хоҳонем худованд аҳа ҳамин рӯи мубориза даст накашен мо дар сафи шумо хидна акаҷон хела шид хуш шидагем хела уже ҷавонбинимон аваста шидагем акаҷон бисёри чизоро фаҳмидем нашод сиёсат политика иншоалло хайри анда дар хизмати халқем акаҷон. Шид гап нест. аллоҳ нигаҳбон бародарои мубориз. салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. худо нигаҳбон. ба 6-7 намешид я одами дига омада ҳамина хафа накунем. ҷаноби холӣ ба қафо бифармо. Ассалому алейкум ва рахматуллоҳи ва баракатуҳ. ва алейкум ассалом. Чхеба қафо алма? ҳамин хе нависагие ку? Онҷа соз бихон? ҷаноби олӣ ба қафо. Берут сиёсари калид бо чӣ шайтонӣ мекунӣ? Бея дақиқа бес. Салом алейкум. биё бугӯ ки Раҳмонов диктатор ҳаст ё не? Бебе акам қади. Ассалому алейкум ака. Ва алейкум салом ва раҳматуллоҳ ва баракатуҳ. чӣ ҳол дорӣ бародари азиз? Тозии хубӣ ака? Хурдагӣ аки ино ҳол нигоҳ када. Ино менависанд, хиёли менанд ки ҳамун нависагиаро ман мехунам. Ман шапидагишам, мефаҳмӣ? шумо ҷаноб барои ман ҷаноби фолия. ака Алмаз, и бачаки хубай. Ака бифармо ака, ном, фамилия, вазифа ака чӣ масъулият дар зиндагӣ дорен? ҳадафаи стрим дохили жам бародар биё бисмилло гӯш охир ҳадаф дар ин стрим ами кали маймун руш аст тиё мекуна бисёр барои ҳамон қа гуфтаистам. ҷамшед я дақиқа бес. ҳамин Раҳмонов диктатор ҳаст ё не? Не, конечно. Доказад ки диктатор нест. Ман тра доказад менам ки Раҳмонов диктатор аст. Ку доказад ку. Доказад ҳаме ки мега ки ҷавоно ба сиёсати пешгирифта ҳукумат кор нагира ки рост мега 100% гапаш рост. Рост мега. Пеши Раҳмонов брагани. Бо дигари. Не брор, бача, мардаки. Брорш не блокиш кардам. Брорш чия? Бача, як чоплус овардам амҷа 2 соат срыш кади. Ё, ина бояд дига. Ҳамчунак ҳам хоб бисёр акем. Assalamu alaikum. Assalamu alaikum. Ва алейкум ассалом. Сиди Раҳмонов айёда, ман саломш шунохтам. Хуб ҳастен иншоалло. Хубем. ҳамин Раҳмонов диктатор ё не? Нет, конечно. Диктатор нест. Якам я дақиқа ака Алмаз бемин мон гап занем. Ман мебурам ҳамин эфираи шумо. Не ака ман мехориж мешам. И тағои худат тарафдори Раҳмонов мекунем хел. Бале, дуруст. Тамом. Шумо айнор дар ба кадом далилу ба кадом аснод? Ба кадом далилу ба кадом аснод? Бо далеле ки Раҳмонов президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам пешвои миллат тӯли 30 сол аст. ба асоси як дақиқа ба асоси сарқонун ё
خلاف قانون. بر اساس قانون جمهوری